Okay, good morning, Junior Middle One. Let's start to complete our lesson in Unit 3, which is called the Diversity and Adaptation in Living Organisms. Okay, yesterday we talked about the diversity of the living organisms. In our lesson, في اللسن بتاعنا دوت هنتعرف على حاجات على إيه؟ على the diversity of the living organisms. طبعا احنا عارفين ان كل the living organisms دي classified يا إما animals أو plants أو microorganisms. أنا دلوقتي هعمل revision على اللي احنا أخدناه السيشن اللي فاتت على اللي احنا أخدناه امبارح يعني yesterday ونبتدي إن احنا نكمل بقية الدرس إن شاء الله. طيب أنا عندي ال examples, the examples of the living organisms. أي living organisms on the earth مفروض إن هي classified into يا إما living organisms دي تكون animals أو plants أو microorganisms. طيب احنا عايزين نشوف ال diversity of the living organisms يعني هل في فعلا different types لل living organisms. اول part عندي هنشوف ال diversity of the animals, diversity of the animals. قلنا ان ال animals is classified according to their size على حسب ال size بتاع ال animals. Big sized animals like elephant, like hippo, like rhinoceros, or like camel. All of these are big sized animals. But there are small sized animals. Small sized animals like rat and rabbit and lizard. So the rat or lizard are small sized, but the elephant and rhinoceros are big-sized animals. This is diversity of the animals according to their size. على حسب السايز بتاعها. طب إيه كمان؟ According to the place where they live. According to their place, they are the living organisms or the animals classified into animals live in land, live in water, or live on land. Live in water, so these animals are called aquatic animals. Aquatic related to water. So they are live in water like crocodile, like fish, like hippo. All of these are live in animals according to the place where they live. And according to the place, but there are animals live on land. Live on land like lion, like horse or dog. These animals live on land. So the diversity of the animals, it's very easy. According to their size and according to their environment or the place where they live. This is diversity of the animals. Right. Diversity, second part, diversity of the plant. Diversity of the plants according to what? Number one, according to their length. We observe that there are huge trees. Huge trees, they are very big trees like palm trees, and kafir trees. شجر ده, ده بيكون huge trees. But there are small weeds or short weeds. Short weeds يعني الأعشاب الصغننة أو الgrasses الصغننة. Like clover or جرجير. The جرجير or clover, they are short weeds or small herbs. أعشاب صغننة أو grasses صغننة. So this is diversity of the plant according to their lengths, على حسب الطول بتاعها. طيب في حاجة تاني. Number three, the diversity of the microorganisms. Diversity of the microorganisms. Microorganisms, what's meant by the microorganisms? Microorganisms, they are living organisms, can't be seen by the naked eye.
They are very, very small micro living organisms. Very small living organisms. Micro, it's very small. Micro equal one times or one over 1 million, 10^6 microorganisms, or micro means it's very, very small. It's equal to 10^-6. So equal to 1/1 million. So it's very, very small animals or small living organisms. They are very small living organisms. Can't seen by the naked eye. ما أقدرش أشوفها بالnaked eye بتاعتي. طب أما لا أشوفها فين؟ Under the microscope. Under the microscope. But they are spread all over or everywhere around us. They spread in the air, they spread in the water, and spread in the soil. They are living organisms. Like what? Like amoeba. This is called amoeba. Or euglena. This is euglena. And this is called paramecium. Paramecium. So many living or many microorganisms, different in their what? Different in their way. Different in shape. They are different in shape. شكلهم مختلف. And different in their way of movement. وكمان بيختلفهم في طريقة ال way of movement. طريقة ال motion بتاعتهم. بتلاقي إن الأميبا دي, بس this is extra information, مش عليك إن أنت بيتحركوا إزاي يعني. أميبا move by the diffusion. خاصية كده اسمها الانتشار. Diffusion or propagations. But the euglena move. يوجلينا عندي ان هو بتموف باي كونتراكشن, بتحس بتلاقي ان البادي بتاعها بيحصل لها كونتراكشن وريلاكشن, كونتراكشن وريلاكسيشن. But the paramecium, they are moved by or in a one unit. هي بتمشي كده بوحده واحده, one unit. تلاقي لما الميه لو هي live in water, تلاقي لما الميه يحصل لها moving ليها, الباراميسيوم بتمشي معاها in one unit. So they are different in shape and different in the way of movement. So this is called microorganisms. This is called microorganisms. Many living microorganisms can seen by naked eye. ما أقدرش أشوفها بالnaked eye. عشان كده هي اسمهم unicellular organisms. Unicellular organisms. يعني unicellular, because the body of the of these microorganisms consists of one cell. هي الجسم بتاعها أصلا consists of one cell. هو بيكون من one cell بس. So the microorganisms, you have to know or keep on your mind the definition of the microorganisms. يعني إيه microorganisms? They are living organisms. Living organisms can't be seen by the naked eye. ما أقدرش أشوفها بالnaked eye, but they are spread everywhere around us. ولكن إن هي موجودة في كل المكان, موجودة في الاير, موجودة في السويل, منتشرة في الووتر. لو أنا أخذت drop of water من أي water pond كده, من أي بركة مياه كده, وعملت لها analysis, هلاقي فيها the microorganisms too, like amoeba and like euglena and like paramecium. They are different in the shape and the way of the movement. وطريقة الموفمنت بتاعتها كمان مختلفة. Okay. طيب كده احنا كده خلصنا ال diversity. مجرد ان احنا نعرف بس ال diversity of the animals. Diversity of the animals على حسب ال size بتاعهم, according to their size, و according to the environment, وعلى حسب ال environment, the place where they live. طيب ال plants, ال plants diversity فيها لاقي huge plant في short plants, huge plant and short plants أو short weeds. Okay. طيب
Second part in our lesson, we will talk about the classifications of living organisms. يعني أنا اللسون بتاعي بيتكلم على الدايفرستي ومجرد أنه هو بيقول أن في living organisms هما different مختلفين. طب السكند بارت قال لك الكلاسيفيكيشنز، احنا دلوقتي عايزين نحط كلاسيفايد بقى، نحط لهم ترتيب او تصنيف. كلاسيفيكيشنز للليفنج اورجانيزمز دول، السبيتشز دي هل هي نحطها في جروبس؟ ليه نحطهم في جروبس؟ نحطهم في جروبس تو فاسيليت ذير بروبرتي، عشان اقدر اسهل عليا فاسيليت ذير ستادينج. لو انا عايز ادرس حاجه معينه على سبيتشز واحده فتسهل عليا، اقول مثلا ان اللاينز وان التايجرز ان الشيتا all of them are wild animals، فانا حطيتهم في الوايلد انيمالز عشان اسهل عليا دراستهم. لما اجي ادرس عليهم حاجه اقول مثلا ان هم عندهم كاناينز او عندهم شارب كاناينز بيفيد اون كذا، فبالتالي يسهل عليا الدراسه بتاعتهم، فاسيليت اور ايز، اخلي ان الستادينج بتاعتهم دي تكون ايزي. عشان كده قال لي ان الليفنج اورجانيزم سبيتشز must be classified، لازم احطهم في groups. ما ينفعش ان انا اقول كده ان انا ادي اقول ان living organisms دول كلهم مثلا بياكلوا بطريقه واحده وكلهم بيتحركوا بطريقه واحده، لا، في اختلاف، في difference. طب ازاي عرفت الdifference ده؟ ان انا حطاهم في groups. classifications للliving organisms into groups. ليه أحطهم في groups؟ to facilitate or to ease، أخلي الستادينج بتاعتهم دي تكون سهلة عليا وسهلة على أي حد عايز يعرف أي معلومات عن الجروب ده. طيب مين الساينس؟ مين البرانش اوف ذا ساينس؟ العلم بقى اللي بيكلمني أو إن هو بيخص لي الكلاسيفيكيشنز ده it's called taxonomy. taxonomy. taxonomy it's the branch of the biology. taxonomy this is branch of biology، ده نوع من انواع البيولوجي، تخصص اسمه التصنيف، علم التصنيف، علم الكلاسيفيكيشنز. search for similarities with difference، هيبتدي ان انا ابحث على ايه؟ هبحث على السيميلاريتيز، اقول ان الجروبس دول ليهم سيميلاريتيز معينه، ليهم difference معينه، هعمل السيميلاريتي هنا والdifference هنا علشان in order to ease their studying، احطهم في certain groups كده، حطهم في groups عشان أسهل عليا الإيه الـ studying. So the taxonomy, what does it mean by taxonomy? It's the branch of biology. The branch ده نوع من أنواع البيولوجي، فرع منه من البيولوجي that searches for similarities and differences. ده اللي بيبحث عن الـ similarities and difference. أحمد فين أحمد؟ أحمد الصورة كده ثابتة ولا كان بتتحرك؟ يعني شفتوا الأميبا والبراميسيوم؟ أيوه، فعندي عند classification of living organisms. طب ثانية كده. أيوه بس كده ماشي تمام كده، يعني أنت دلوقتي في diversity of the living of the microorganism صح؟ أيوه دلوقتي إحنا طيب ماشي، لما أنا بعمل كده، لما أنا عملت كده بانت عندك؟ دلوقتي في diversity of microorganisms ماشي، باين عندك الأميبا وهي بتعمل movement، باين اليوجلينا وهي عاملة movement؟ لا. طب كده يا أحمد classifications of living organisms. لا أنا لسه في diversity of microorganisms. طيب ماشي، طب استنى، طب كده شغالة؟ كده تمام؟ أيوة كده تمام شغالة. طيب so the classification of the living organisms، يبقى احنا قلنا ايه هو الclassifications للliving organisms؟ classifications معناها ان انا هبتدي اشوف ال similarities and differences، هبتدي ادرس كده السيميلاريتيز، ايه هحط الليفنج اورجانيزمز ديت انتو جروبس، كلاسيفايد انتو جروبس تمام اكوردنج تو السيميلاريتيز اند ديفرنسز. ليه؟ عشان اعمل ايزي تو ستادينج اور ايزي ذير ستادينج، اخلي اسهل عليا فاسيليت الستادينج بتاعته. طب ايه البلانز للكلاسيفيكيشنز؟
انا دلوقتي بقسم الليفينج اورجانيزمز، هل احط البلانتس من ضمن الاليمنت؟ حط البلانتس من ضمن المايكرو اورجانيزمز؟ لا. قال لك اول حاجه الفيرست كلاسيفيكيشنز اوف ذا بلانتس، البلانتس دي احطها لوحدها، ذا بلانت كلاسيفيكيشنز اوف ذا بلانتس، واحط الانيمالز دول لوحدهم واند كلاسيفيكيشنز اوف انيمالز. طب according to the plants, plants can be classified into a. البلانتس دول اقدر اقسمهم لايه؟ اقدر اقسمهم للاكسترنال شيب بتاعهم، الشكل الشيب بتاعهم الاوتسايد، وعلى حسب الواي اوف ريبرودكشن، وعلى حسب الطريقه بتاعه الريبرودكشن، ريبروديوس ازاي، جيف انذر بلانت ازاي، بيديني انذر بلانت، بزرع نبات تاني ازاي. يبقى البلانتس ار كلاسيفايد اكوردنج تو، على حسب الاكسترنال شيب اند اكوردنج تو ذا واي اوف ريبرودكشن، the way of reproduction. Number one, the classifications of plants according to the external shape. على حسب الاكسترنال شيب اقدر اقسمها لاي واي، اعمل لها classifications لاي واي. قال لك into some animals can't be distinguished. Some animals can't be distinguished by roots. في شوية animals كده أنا ما أقدرش أحدد وأشوف فين الروتس، فين الستم، فين الليفز. Some animals can't be distinguished by roots, stem, leaves. Any plant, أي plant هو consists of roots inside the soil, stem, أو الشوت، الروت شوت، شوت root system والشوت system اللي هو الستم والليفز. Like الالجي، الالجي الجرين الجي والريد ألغي والبراون ألغي، they are can't be distinguished، ما أقدرش أحددها ولا أنا عارف فين الروتس، فين الستم، فين الليف، وكلهم داخلين في بعضهم، so I can't be distinguished or differentiate، مش عارف أميز فين الروت وفين الستم وفين الليف. Unlike طبعا الميز، ميز means corn اللي هو الذرة، الميز or the wheat or the palm tree. Maize with wheat with palm tree are distinguished, they are plants distinguished or differentiated by roots. أقدر أشوف وعارف فين الروتس بتاعتها، فين الستم، فين الليف، عارف أميز الروت سيستم من الشوت سيستم، الشوت سيستم اللي هو السيستم الجرين parts اللي هو الستم والليفز يعني. So most of the plant, most of the plant are distinguished by roots, by stem, by leaves, like maize, like wheat, or palm tree. But there are some plants can't be distinguished. أنا مش عارف أميز، مش عارف أميز، أميزهم للroots وللstem وللleaves. عمر. What do you need, عمر؟ الصورة برضو؟ مستر هو احنا يعني لا لا انا الصورة عندي كويسة تمام. في الميز اللي هو الدورة بنعرف ازاي الفرق ده بيكون بلانت كبير، ده اصلا بيكون بلانت كبير، ده بيكون بلانت كبير. الميز ده مجرد الفلاورز او السيدز اللي بتبتدي تطلع، بس بيكون ليها يعني البلانت، هبقى اجيب لكم صوره ثانيه ليه كبيره. انا شايف الروتس بتاعته عادي، الروتس دي بتكون اندر للسويل، والستم بتاعته بيكون زي ستم كده، زي ساق كده الجرين دوت، وبعد كده بيطلع الليفز، والليفز بتديني فلاور، والفلاور دي بعد كده بتعمل لي سيدز. لكن على عكس الالجي، الالجي اللي هي الطحالب دي، الطحالب دي بنشوفها دايما في البحر كده، دي مش بيكون باينه فيها الروت ولا الستم ولا الليفز، زي ما بقول لك هم بيبقى كلهم وان يونت كده، انا مش عارف اميز فين بالظبط انت الروتس، فين الليفز، زي الشكل ده كده بالظبط. طب فين الليف من فين الستم؟ بص هنا كده على الجرين الجي دي، بص الجرين الجي دي بانت كده؟ مش باين فيها خالص، مش باين اي حاجه بالظبط، عشان كده هي الصوره موجوده. ايوه علشان كده الالجي ديت ما اقدرش اميز، انا مش عارف فين الروتس، ممكن اقدر اعرف فين الروتس بس مش عارف كمان فين الستم من فين الليفز بتاعتها. كده بقول لك ان ده كلاسيفيكيشنز، انا بحط البلانتس دي في تصنيف، في بلانتس اقدر اميزها وشايف
فين الروتس من الستم، من الروت سيستم، من الشوت سيستم، لكن في بلانتس تانية ما اقدرش اصنفها. تمام؟ شكرا. ماشي يا حبيبي. طيب this is classifications of the plant according to the external shape، على حسب ال external shape بتاعها، على حسب الشكل الخارجي بتاعها من بره. طيب according to the way of reproduction، على حسب بقى ال way of reproduction. ال way of reproduction عندي نوعين. We have two types of way of reproduction. We have two types of way of reproduction. عندي طريقتين اتنين لل way of reproduction. Plants ممكن ان هو يعمل reproduce، ويعني ايه reproduce؟ يعني give another plant، يديني plant تاني، اكني بزرع plant تاني كده. ممكن ال plants ان هو give another plant by spores. Spores means fungus. By spores يعني ال spores they are small particles في ال leaves كده، تبقى عبارة عن small particles في ال leaves. ال spore particles ديت بتبتدي يحصل لها spreading، spreading through air او من عن طريق الويند، بيحصل لها spreading. ال these particles هي اللي responsible for the fertilizations or giving a new plant like seeds. زي ال seeds لو احنا عايزين نزرع plant تاني، نعمل planting ل another مثلا plant زي ال bean plant، بناخد ال seeds دي ال seed ونبتدي نزرعها. لا، الفجير، فجير الجي سايلنت، فجير اند اديانتوم، النبات ده والنبات ده، this is called فجير اللي هي اول صوره دي اسمها فجير، but this plant is called اديانتوم. اديانتوم اند فجير reproduce by spores، بيعملوا reproduce giving another plant، بيحصل new plant او filtrations تاني بالسبورز. يعني ايه السبورز؟ زي ما انتوا شايف كده الشكل اللي هي السمول بارتكلز اللي هي لونها بلاك دي اللي موجوده في الصورتين دول، دول بيحصل لهم سبريدنج كده في الاير، ويبتدي يديني لما تنزل تاني على سويل يديني نيو بلانت تاني من غير السيد. لكن في بلانتس بيحصل لها بلانتس ريبروديوس باي سيدز، ودي البلانتس اللي احنا اللي عارفينها اللي احنا دايما بنزرعها. Plants reproduce by seeds. يعني ايه reproduce by seeds؟ قال لك they are reproduced by formation seeds. عندي البلانت ده بيطلع الستم يديني الليفز، بعد ما بيحصل growing للبلانت ده بيديني flower، والflower دي بعد كده تديني seeds، يكون موجود فيها جوه الflower دي seeds، زي لو انا معايا tomato، زي معايا فول، بين، او اي بلانت اللي احنا عارفينهم اللي احنا بنزرعهم بالseeds بتاعتهم. ناخد السيدز دي يحصل فورميشن للسيدز. So the R or the classifications of the plant according to their way of reproduction، على حسب ال way of reproduction، على حسب ال way of reproduce or giving a new plant، يديني new plant. في plants reproduce by spores or by ferns، ودي كده بتكون small particles، مش عليك بس ان انت تكون عارف ان هي الاسماء plants اللي بتعمل reproduce by ferns or by spores. دي بتكون small particles بيحصل لها spreading، ودي تديني new plant or fertilization thing، يحصل عملية fertilization يعني ان هي giving a new plant. لكن في another plants reproduce by seeds، بيحصل لها reproduced by seeds. seeds اللي هي البذرة موجودة في البلانت. بس البلانتس اللي produced by seeds they are classified into two types. Okay؟ The plants، خلي بالكم معلش علشان الكلاسيفيكيشنز دي نادي نطلع من جوه لبره، يعني فيها كذا classification. البلانتس اللي reproduced by formation of seeds بيكون في seeds، بس seeds دي formed inside cones، زي ده كده، الشكل ده كده، شكل كون، شكل الكون كده، not in the precarp، مش موجودة في precarp. يعني ايه precarp؟ precarp زي الفروت انفلوب اللي هو غلاف كده بيغطي الفروتس. طب ايه يا ميس الغلاف اللي بيغطي الفلوس الفروتس؟ زي الميز، like maze. بتلاقوا هنا كده في الميز ده كده ميز،
ده الميز الدورة ده. ايه اللي بيحصل في الميز ده؟ بيكون فيه غلاف، دي كده الفروتس بتاعتي. طب والانفولوب ده اللي هو الغطا ده، الانفولوب ده او الغلاف ده، ده الغلاف اللي بيطالع على الفروتس، فعشان كده بسمي ده كده فروت انفولوب اور بري كارب. بري كارب معناها ان انفولوب، يعني ده غلاف بيغطي لي الفروتس دي، الثمره دي. يبقى البلانتس اللي ريبروديوس باي سيدز، plants reproduce by seeds مختلفين أو بيتقسموا لحاجتين. واحد plants reproduce by formation of بيكون فيها cones، الseeds دي طلعت cones inside cones، بيكون الشكل ده cones ده. طيب these plants are called or the seeds دي بيكون اسمها ايه؟ بيكون اسمها gymnosperms. gymnosperms Adam, can you see the screen? Adam, can you see the screen? مازن can you see the screen؟ أي حد يقول لي. لا مش شايفينها خالص؟ لا ما اتغيرتش. أيوه كده اتغيرت. أيوه ماشي، أنا كده عشان أنا كده بغيرها صح؟ يعني أنتوا شايفينها صح؟ يعني أنا كده كده أنا واقفة عند gymnosperms. أوكي يا أدهم. طيب تمام. طب كده شايفة يا أدهم؟ شايفين الكونز دي؟ تمام؟ ده الكون ده اسمه إيه؟ اسمه باين. تمام شكرا يا أدهم. So the plants reproduce by seeds. ايه plants اللي reproduce by seeds؟ قالك هي reproduce by formation of seeds، بتطلع لي seeds عندي دي. طب ال seeds دي بتكون يا اما موجوده في cones like this، this is pine trees اللي هو الصنوبر، اللي هو النبات اللي اسمه نبات الصنوبر، or cycas، this is cycas، هو اسمه كده in Arabic اسمه cycas، بالانجلش اسمه cycas، cycas plant. cycas or pine، والpine ده بيطلع السي دي موجوده في الكونز كده، يعني مش موجوده not in precarb، يعني مش موجوده في fruit involved، في ايه؟ في غلاف كده. اوكي طيب ايه plants اللي reproduce؟ this is called gymnosperms. يعني ايه gymnosperms؟ ان السيدز their seeds are formed inside cones، بتكون موجوده في cones not in the precarb، مش موجوده في precarb. لكن الانجيوسبيرمز، انجيوسبيرم يعني ايه انجيوسبيرم؟ السيدز دي بتكون موجوده في بري كارب، انسايد ا بري كارب، انسايد ا فروت انفولب. زي ما قلنا ان السيدز كده اللي بتاعت الميز ده، بتاعت الكورن ده، موجوده في بري كارب، موجوده في القشره دي، القشره ديت او الكورتكس اللي من بره او الانفولب اللي من بره ده اللي احنا بنقشره ده، ده اسمه كده فروت انفولب اور بري كارب. أو زي البين، زي النبات بتاع الفول، أو زي ال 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 البي، البي بتلاقي إن البي البسلة دي كده بتفصصها كده، بتطلع ال ال الحبيبات بتاعت البي دي من جوه انفلوب، جوه غلاف أو جوه انفلوب أو فروت انفلوب أو بري كارب. طيب الانجيوسبيرمز all of this، يبقى انا عندي لو السيدز موجوده formed inside a precarb، يبقى دي كده اسمها انجيوسبيرمز. انجيوسبيرمز الانجيوسبيرمز دي classified into monocotyledon. يعني ايه monocotyledon؟ monocotyledon معناها ان هي واحده بس، كلمه مونو معناها احنا خدناها طبعا في يونت 1، يعني واحد بس، 1. يعني ايه مونوكوتيلوديان؟ بتلاقي ان السيدز مش بتتقسم لاثنين، مش بيحصل لها، مش بتتكون من تو بارتس كده، على عكس البي او على عكس البين. لو انت جيت مسكت الحبيبه او الفروت سايه الواحده كده من البي، تلاقيها ان هي تتقسم، يحصل لها، هي موجوده من تو بارتس، تتقسم كده اثنين. طب اللي بتتقسم اثنين دي اسمها ايه؟ اسمها دايكوتيلوديان، عشان داي معناها اثنين. يبقى تاني الـ classifications of plants، عندي الـ plants بيحصل لها classifications according to الـ external shape، على حسب الـ external shape
or according to a way of reproduction, أو على حسب the way of reproduction. طيب according to external shape على حسب إيه وإيه؟ على حسب إن هي can be distinguished لروتس أقدر أميزها أعمل لها differentiate وشايف فين الروتس وشايف فين الستيم وشايف فين الليفز or can't be distinguished أو مش قادر أميزها. اللي can't be distinguished زي الألجي زي الجرين والريد والبراون ألجي اللي إحنا بنشوفهم دايما في البحر. لكن most of the plants أكتر أو أغلبية البلانتس أصدر أصلا يعني can be distinguished or distinguished by roots والستيم والليفز زي الويت زي الكورن أو الميز or palm trees. This is classifications of the plants according to the external shape على حسب ال external shape. طيب أخلص الجزء ده وبعد كده أشوف مين اللي عايز يسأل. According to the ways of reproduction على حسب the way of reproduction على حسب given you plant إزاي أو the fertilization دي إزاي. According to the way of reproduction divided into أو classified into plants reproduce by spores اللي هي ال small particles دي اللي بيحصل لها spreading وهي دي اللي تديني new plant like الفوجير and adiantum or according to or reproduce by seeds بيحصل لها seeds with seeds ديت هي دي اللي بتديني new plant. طيب على حسب السيد دي يا السيد دي موجودة في كون formed inside cones not precarb اللي formed inside cones so this is called gymnosperms they are plants seeds our their seeds are formed inside cones موجودة inside cones not in a precarb like pine tree or cycas tree like pine will cycas. لكن الانجيوسبرم لا الانجيوسبرم السيدز دي بتكون مغلفه او موجود ليها انفلوب فروت انفلوب ليها غلاف ليها انفلوب اور بريكارب. ايه البريكارب ده؟ والله على حسب ان السيدز دي كمان الانجيوسبرمز ديفايدد انتو مونوكوتيلوديون اور دايكوتيلوديون. مونوكوتيلوديون like الميز or الويت بتلاقي ان الميز الحبيبة الواحدة بتاعت الميز هي مش بتتقسم لاثنين. لكن على عكس البي or البين الدايكوتيلوديون هنا هوت ان النبات ده او السيد دي بتكون بتقدر ان انت تقسمها لايه لاثنين دايكوتيلوديون بلانت. Okay this is the classifications of the plants. هنشوف الـ classifications of animals بس نشوف مين عايز يسأل سؤال قبل ما الزوم يقفل. أنا هفتح لكم المايك دلوقتي لو حد عايز يسأل حاجة mute yourself and ask me. ميس عندي سؤال. نعم يا ميس. هو الـ pine اللي هو الـ pineapple يعني؟ لأ مش باينابل. باين ده دي نبات اسمه صنوبر ده مش الباينابل. باينابل ده الاناناس. لكن الباين تري باين تري دي شجر كده شجر اسمه شجر الصنوبر. اصل برضو يعني شبه الاناناس شويه يمكن ما هو شبهه بالظبط فعلا ماشي بس هو لا ده دي حاجه ودي حاجه. باينابل دي شجره الاناناس لكن الباين تري الباين دي اسمها باين تري دي الصنوبر. السيدز بتاعتها بتكون صغننه كده بتتحط على الرز البسمتي. تمام نعم. السايكس اللي جنبي ديت نخل؟ دي مش نخلة دي نوع من أنواع الأشجار اسمها سايكس. النخل اللي هو البالم اللي هو أشجار النخيل ده بالم. في أشجار كتيرة وأسماء ليهم كتيرة بس ده اسمه سايكس. هو اسمه كده بالعربي وبالإنجليش اسمه سايكس. مين تاني عايز يسأل حاجة؟ أنا مش ماشي. عمور اسم ميس. هو الزوم هيقفل واحنا ندخل تاني؟ هنزوم هيقفل وانتوا تدخلوا تاني. انتوا عندكم سيشن؟ عندكم سيشن حاجه ثانيه؟ على نفس اللينك دي اخر حاجه. لا مش على نفس اللينك هبعت لكم لينك ثاني. خلاص حلو اخر حاجه ختامه مست يعني. ها حد عايز يسال؟ حد من الجيرلز كده مش سامعه صوتكم. جيداء قولي لي ميس. طب يعني احنا هنقعد
يعني من الساعة مثلا 1:30 لاتنين، ولا لحد قد مش ايه؟ عارفة والله، احنا على حسب. بس هنخلص فاضل ال classifications of animals. زهقتوا مني يعني قوي كده؟ classifications بس لا of animals. احنا كده خلصنا ال classifications of the plants، طبعا سهل اهو، خلاص فاضل ال classifications of animals وبس. ماشي يا ميس، احنا والله العظيم ما زهقنا، بس عشان بس يعني خدنا حاجات النهاردة، ف طيب يعني ماشي اوكي ماشي. هو عامة الزوم خلاص هو فاضله دقيقة، فاحنا نقفله دلوقتي وهبعت لكم لينك تاني وادخلوا عليه. تمام ماشي ماشي اوكي، ثانكس.